يسعد صباح وجوهكم الطيبة. محامي المغتربين في تعليق على الشاعر اليمني والسعودي حول موضوع مريم. أقول في هذا المقطع: مريم رمتنا رمي قاتل ومسموم، ما قد جرى في عهد عيسى بن مريم، ولا جرى في ملة الفرس والروم، ولا جرى في عهد حواء وآدم، ولا فرضها يقبل ولا يقبل الصوم، ويحرم عليها الشرب من بير زمزم. زمزم. واللي دعم مريم على الجرم مأثوم، لابد له في تالي العمر يندم. يا الماربي واعطيت راسك على البوم، وانت في القمه مجلل مكرم، مدحت مريم مدح فادح وملؤوم، ولا عقلها يوعي ولا قلبي يرحم. كم خلفت منزل على الارض مهدوم، وكم يتيما من وراها تيتم، وكم عجوزا سافي الليل مزكوم، يدعي على مريم لها الهم والغم، وكم جريح اصبح على الخط مرجوم. ايش السبب يا عالم؟ الله يعلم. ولو جهزوها لي على كرسي النوم وجنبها 25 منجم، لا يمكن تنازل ولا عندها قوم، ولا بكلمة حب معها تكلم. عندي في البيضة مقسطر ومفروم مقلي ومضبي واسع الذوق والشم، خلك من وصاف الهفاوات معصوم، ولا قتلت قتل على جاد العصم، واترك خواجات الخليج الحيوم دي سيروا جوي وجوك مع الكم، مالي بها رغبة ولي خدمة الطوم. اصبح صباح الخير كيفك يا فندم؟ كانت زخم في باطن الأرض مرزوم، واليوم لا تكسب ولا عاد تغنم، وما كان شارعها على الحب مزحوم، واليوم شارعها عليه ازحم ازحم، والمهر فيها كلمة يا ابن جعموم. ان عبد ربه كافي الخال والعم، مختوم مقالي بالنبي مسك مختوم عليه صلى الله وآله وسلم. تحياتي لكم. 737665294. شاعر المحافظة صالح بلال، قصيدة شاعر اليمن، قصيدة غزل. الله يحفظك يا صالح بلال، قصيدة القبيلة. انت برجع، باقي واحدة باقي واحدة باقي واحدة، انا افدك. والله ان الوقت اضيق علي من الحلقة. ليش؟ والله سيارات باتشلي ادوات للبيت.